La flûte, pour tous ceux qui racontent de la flûte. Même j'ai fait ci, j'ai ça, j'ai fait là-bas, j'assiste une heure, je te jure. Avec ferveur, il croit ses salades. Il ignore bien sûr qu'il est malade. هو شخص يتقن فن الإثارة بامتياز. Personnalité qui pose problème à la société. أنت شخص متهم بالتحريض. Grâce à l'amitié du showbiz pas entrée gratuite. Il force la bise, envahissant et s'invite. Personne passe, ouais, y'a toujours des fuites. Il connaît plein de meufs, mais finit la main dans le slip. Soit artiste, manager, producteur de clip. C'est tout est aux 11, même calibré, il flippe. C'est passer pour ton pouce, connais ton équipe. Arrête la flûte, je t'assure, je sais même pas pourquoi je discute. مع ركيز النلاز. شخص فولكلوري، فهمتني قصدي. شخص استعراضي، فهمت قصدي. Un mélange entre عباسي مدني، تشي جيفارا et Hadid Wahbi. Est-ce que c'est une action de conviction ou est-ce que c'est l'action d'un mégalo un peu fortuné qui a envie qu'on parle de lui? نستطيع أن نقول أن ضيفي الليلة ظاهرة سياسية هو. Moi, c'est assez simple. Quand un État n'est plus souverain, vous avez ce genre de clown qui se pointe. Donc, le... Alaikum salam. Ah, vous êtes toujours là, vous? Je dis toujours bonjour, moi. Salam alaikum. ما في جوجل تروح تضرب رشيد الكاش ولا يضحك. و20 سنة كيما Marhaba bikoum, et je suis heureux de vous accueillir et heureux de pouvoir m'exprimer sur qui je suis et surtout quelles sont mes motivations. Je suis missionné pendant 20 ans avec une mission. كقلت بالرغم اللي عندي mission. أنت متهم بأنك شخص ضعيف. لم يستطع حتى حماية سيارته فكيف سيحمي أرض كالجزائر؟ يعني لبس الشعر الطويل هو أقرب إلى فنان منه رجل سياسي. نعم ماشي كيف يعني في الجزائر يبغوا يعني حاجة كلاسيكية يعني كوستيم كراواطة شعر قصير يعني سي نورمال هذه هي السياسة. يديروا زعما فيلم جايين يهفوا في لي جون زعما حاسبين احنا ما نعرفوش لو السينما وكلشي نقز ومنا وكلشي. أك هنا في الجزائر منذ 20 سنة؟ لا راني هنا في الجزائر عندي عامين ونص. هل ندمت يوما لأنك ترشحت للانتخابات الفرنسية؟ ندمت ولا لا؟ اليوم ندمت. بصح في وقته لا. اليوم ندمت. نعم باسكو الشعب الجزائري ما فهمش بلي راني دابا نعاون المسلمين. فيما بعد نحلل. الشعب الجزائري قال كيفاه كان في فرنسا ضرب يعني في ماده او بند في الماده 73 تعرف ان رئيس الجمهوريه يشترط ان يكون متزوجا. اعرف ان زوجتك ليست جزائريه. يا جدع والله العظيم يا جدع ده انت هايل والله العظيم يا جدع. يعني امام الجزائري شافوها في الحصه تاع المحكمه قالت له باللي راي شوف نعطيك زوج حصص على تاع زوجتي يقول كذا مانيش متزوج يعني ابوس راسي ارحمنا ارحمنا يرحمك ربي. اقسم بالله نقول الحق. Je suis un homme de conviction. ماذا قال؟ قال ان زوجتي تشتكي وقالت له مسلمه قال لها مسلمه. في حصه فرنسيه في الترك قال لهم كاثوليكيه زوجتهم لكن كاثوليكيه. في فرق. سيد نكاز هل لك نية في الزواج من امرأة جزائرية الجنسية؟ لا. نعم أم لا؟ لا. لا. C'est مسلمة. Je vais faire une réponse en deux temps. Ça donne la chose et son contraire à la fois. Pourquoi tu mens? ما فهمتش هذه فيما بعد فهمها لي. Marié à une américaine qui est catholique. D'accord. والله لازم نعلموا الفرنساوية. ها في المحكمة. شوف العربية لا غالب بصح الفرنساوية لازم بالك ما تقدرش. يعني زوجتك الأمريكية. نعم هي تجي وتروح. راهي في شلف؟ في شلف في دوار السيلية مدينة عين مراد مش بعيدة على مدينة مازلنا في ولاية غليظة. أمريكية في دوار. Marié à une américaine qui est catholique. فرنساوية؟ دوريجين كاثوليك. دوريجين كاثوليك. يقولها شوف في العربية. ايه انت؟ قاعد يقول الكلام
اللي احنا مش عارفين نقوله كده ولا حاجه يا جدع. Et de ma femme, qui, je le rappelle, est américaine et catholique. أقسمت بالله يا سيد نكاس، أقسمت بالله. Mariée à une américaine qui est catholique. D'accord. J'articule bien la France. سي لطفي يقدر يجاوب؟ لا هنا ماشي سي لطفي، هنا رأيك أنت سي نكاز. نعم. علاش باش المرأة ولا كيف؟ مسلمة في الدوار. مسلمة في الدوار. Même ma femme qui est américaine et catholique, elle a peur, mais elle me dit, fort de ses convictions américaines, مسلمة في الدوار. مسلمة في الدوار. قلت لي ما عندكش نية أنك تتزوج مع جزائرية، مع امرأة جزائرية الجنسية، وبعد قلت لي لازم تكون مسلمة. لا قلت لك مكتوب. ما مكتوب الأقاليم مع والدي مش جزائرية. مكتوب. أنا عايز جملة مفيدة. قول لي جملة مفيدة عشان أفهمك. الله يهديك. Vous nous avez donné deux explications, laquelle est bonne? Les deux sont valables. Ah, les deux sont valables. Ah, bah alors. أنايا كي أي مشكل اللي كاين لازم نولي لقدام. راني هنايا في الجزائر 20 سنة. ده انجليزي ليه يا مرسي؟ بس تعرفش العربية الدرجة تاع الدوار تاعي تزوج بعقد مدني. فتح. فتاحة. ما شاء الله ما شاء الله. لو يطلب منك إذا تقدم ضمان لهذا الشعب اللي استطعت أنك تخطف عطف قلبه قبل عقله. سيد نكاس، أنت ديت القلوب. فاهم. أنا جو سوي كونت لو سويسيد، كنت تولي بريزيدنت تاع الجزائر للسويسيدي. والقلوب متقلبة. مازال ما ديتش العقول لحد الساعة. J'aimerais dire aussi une chose, pour que les choses soient très claires. À titre personnel, je suis contre le port du niqab. ما فهمتش هذه فيما بعد. واحد اللي عنده 40 سنة ما يقدرش يرشح راسو في الانتخابات الرئاسية. في 2007 كان عندي 15 سنة. واش درت؟ قدمت Et moi je dis la chose suivante, même si je ne suis pas d'accord avec le niqab, et c'est mon cas, même si je suis pour une interdiction partielle du niqab, vous n'êtes pas pour le port du niqab, qu'on le dise très clairement. Personnellement contre le port du niqab. فهمتك باه نعاود المسلمين رغم 7 ملايين وباه نعاود الجزائريين وراني نعاود فيهم حتى الآن. Et moi je dis la chose suivante, même si je ne suis pas d'accord avec le niqab, et c'est mon cas, même si je suis pour une interdiction partielle du niqab, pas pour le port du niqab, qu'on le dise très clairement. Personnellement contre le port du niqab. Et j'aimerais dire aussi une chose, pour que les choses soient très claires, à titre personnel, je suis contre le port du niqab. اللي عاود مسلمين في بلجيكا عاودتوا مسلمات هنايا ولا لا؟ عاودتوهم ولا لا؟ راشد النكاز هو اللي عاود مناقضات. وانت وين كنت انت يا مع اللحية تاعك؟ وين كنت؟ Qui veulent simplement porter un bout de tissu sur le visage. Oui, ça heurte nos mœurs républicaines, mais de grave. بس بالوقت لازم يشوفوا بعينيهم. ربي راه يشوف كل حاجه لازم بالدليل. الهضره ما تكفيش، لازم الدليل. الحجة ديالك أنك ترشحت لرئاسة فرنسا لمساعدة الأقلية المسلمة. نعم بنعاون المسلمين لأن كانوا قوانين في فرنسا ضد المسلمين، ضد الحجاب، ضد النقاب، ضد الجمع. مشاكل كبار في فرنسا وفي أوروبا أيضا بالنسبة للمسلمين. C'est la première puissance de la liberté au monde, les États-Unis, qui dit à la France et à la Belgique, attention à ce que vous faites, ce n'est pas bien. C'est pourquoi nous, à notre niveau, nous avons décidé de payer les amendes partout en Europe. Et on le fait en France, en Belgique et en Italie si la loi est appliquée. هل اعتصمت خرجت في مسيرة اللي داروها تاع كلنا محمد؟ لا. Il faut savoir que lorsqu'il y a eu l'affaire de Charlie Hebdo, j'ai été le premier à apporter mon soutien financier en Charlie Hebdo en proposant de racheter 51% car je crois à la liberté d'expression. Et c'était avant le terrible attentat. Et après le terrible attentat, j'ai aussi formulé une proposition de rachat de 51% de Charlie Hebdo car je crois
de façon profonde à la liberté d'expression. Donc autant j'accepte qu'on fasse des caricatures sur le prophète Mahomet, donc autant j'accepte qu'on fasse des caricatures sur le prophète Mahomet, autant je demande aussi que les femmes qui souhaitent porter le bikini ou le burkini puissent le faire en total respect et en totale compréhension des institutions et de l'opinion publique française et internationale. Rasoul sallallahu alayhi wa sallam, تعرفوه ولا لا؟ تعرفوه ولا لا؟ لا قول لي excusez-moi, je vais poser une question si vous permettez. Juste une question. Rasoul alayhi wa sallam, تعرفوه تسمع به؟ شفتوه ولا لا؟ Vous savez, ça fait 20 ans que je me bats pour défendre les principes de liberté. J'ai défendu les Roms. Ouais. J'ai même acheté un terrain de 16 hectares en Auvergne, chez Brice Hortefeux, à l'époque où il était ministre de l'Intérieur, pour lui signifier que ces Roms sont des citoyens européens. Normalement تكون في الحومة في الطرقان مع هذوك اللي جايين مساكين ما عندهم والو خاري عليهم تعاونهم تعطيهم الساندويش دبر لهم خدمة حل عفسة هكذا بني une école دير عفسة. Mais que ce soit en défendant les Ouïghours, les Tibétains en Chine, que ce soit en défendant les Roms en France, ou en défendant les citoyennes françaises qui portent le niqab librement en France. Alors هنايا راني باغي نسقسي انا الانسان هذا كيفاش مين راك تجيب الدراهم نتايا باش راك تروح وتولي في كاع الاوروب والعالم. تعملوا لك في بلجيكا وين كنت نتايا وين كنت نتايا وين كنت نتايا قولي وين كنت نتايا شوف وراهي مرتك دايره الحجاب مرتك دايره الحجاب مرتك قلت لها ماشي مسلمه راشد وليدك راهو في الامريكان. ونزيدكم حاجه اخرى مرته في الامريكان صافام aux États-Unis elle a fait faillite 2 fois وراهي en justice. مرته راهي في الشرع في الامريكان ودخلوها للشرع على خاطر 2 فايت اللي دارتهم. Mon credo n'est pas religieux, il est républicain et je ne sortirai pas de cet axe-là. Voilà mon credo. Ça vient sûrement de mon héritage à la Sorbonne où j'ai étudié la philosophie et l'histoire. شو لا فيلوزوفي تاعو قرا لا فيلوزوفي قرا في قريب مشي روح Mon credo n'est pas religieux, il est républicain et je ne sortirai pas de cet axe-là. C'est pourquoi j'ai envoyé un fax aux 42 000 élus de la République. Ça va des maires jusqu'au président de la République à qui j'ai proposé un chèque de 19 800 € pour qui me vende son parrainage au profit d'une femme candidate. Je suis parce que c'est une dame charmante. Alors c'est mademoiselle Cindy. Exactement. Un nouveau parti pour le droit au plaisir. Voici madame Cindy Lee. À ce jour, 42 maires m'ont fait l'honneur de me vendre le parrainage au profit des femmes candidates aux élections présidentielles. J'ai un seul credo, c'est défendre les principes de liberté fondamentale. رشيد الكاز هو اللي خلص حلفات تاع مناقبات في بلجيكا في فرنسا في هولندا في سويسرا هادو يكادوا باللحيه هادو انا خلصت مخالفات تاع مناقبات في بلجيكا في فرنسا في هولندا في العالم كامل وانا جزائري. Trop de larmes, trop de sang écoulé pour rien. Ça, c'est l'éducation des parents, les valeurs que mes parents m'ont enseignées. عندي وليد وكدر مع وليدي اللي عنده 14 سنه واش يقول بالنسبه للبابا؟ ان شاء الله. garder le chaud un petit moment. نستناو في الكونكري نقدر نقول لك نحبك ونشوفك في الخرا وما على باليش بك راه نخلص ندير الشاك تاع مش عارف شحال مليون نعطيه وانت في الخرا ونقول لك انا نحبك ونبغيك وشوي لا بور فو لي جون وانتوما ولازم كلشي بروفي لو
تقدرش عباك التاريخ غادي يشهد عليكم. التاريخ يشهد على هذه، تقدروش تبلعطوا هذه. عمرك صباطه الكيلو تركب الغدان على قوقرين وجه الخردان السمي خدمتك خلاطه يندهدر شري عمرك صباطه الكيلو تركب الغدان على قوقرين وجه الخردان سيصير تحسد في سيادك. Moi, je veux remettre l'individu au centre de la politique, donc son bien-être. Mais la liberté mérite beaucoup plus que 100 000 € et beaucoup plus qu'un studio. اللي يدير خير ربي يعرفه، واللي يدير الشر ربي يعرفه ثاني. يا ودي روح. Je pense qu'il faut moderniser le marché du travail et développer le télétravail, c'est-à-dire le travail à domicile. كل ديمقراطي الراجل عليك حاشا ولا غرقان عليك احضر بلاه هاي ليك صح. شوف Je suis un homme de principe. Parce que les faits reposent sur des principes. يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك يوفقوا بك حتى أنك سددت غرامة ب50,000 أورو لمحامي اسمه كريم عشوي. Et nous avons créé un fonds, donc en juillet 2010, d'1 million d'euros. Donc nous avons encore la possibilité de payer encore beaucoup d'amendes. Et j'ai même dit que j'étais prêt à aller au-delà d'1 million d'euros. ويروح يقول لك انا درت 1 مليون دورو هنا ونخلص المراقبات ونخلص. مين راه يجيب الدراهم؟ انا فقت بك بس كنت ما تعاون حتى واحد. هذا الشباب اللي راك تمشي معاه لو كان يعني تقدم له شيء ملموس ماشي افضل السيد نكاز؟ كل واحد في بلاصته. انا راني هنا في الجزائر باه ندير السياسه، باه نبني المستقبل مع الشباب، باه يكون الامال في بلادنا. ودابا ربي سبحانه على بالك ما يسمعلكش ربي على بالك. حنا حبينا نوصلوا ميساج ديالهم في البلاد تحت، ديالهم في البلاد تحت. زواليه ما عندهم والو، انت تخدم بيهم ما عندهم والو، عنده غير 200,000 تاع كونيكسيون يدخل زوال تتعب له على المورال. انت رجل اعمال. نعم ما شاء الله عليك. نعم الله يسلمك. تستثمر في العقارات، ما قدمت ولا شيء للاقتصاد الجزائري. والهدار من السوس ويجيب صداع الرازوق. هل حقا رفضت مساعدة الشاب عدلان؟ ان شاء الله نروح ليه في وقت رمضان ان شاء الله في باريس. رفضت مساعدته من قبل؟ انا قلت لهم لازم نديروا مبادرة. قل لي فقط نعم ام لا. رفضت مساعدته ولا لا؟ نعم. رفضت مساعدته؟ فهمتيلي. قصدي حبيت تساعده ولا لا؟ عدلان كاين 10 ملايين في الجزائر، مشكل سياسي. جاوبني فقط في هذا، فيما بعد حلل كما شئت سيد نكاز. هل رفضت مساعدة عدلان؟ نعم. ايضا ما كاش مشكل، راني هنايا باه نعاون الجزائر والشباب الجزائري. هاك ما عاونتش الشاب عدلان. انت بدي لنا فتنه في البلاد. اوكي باش ما ديرناش فتنه في البلاد. اللي ندافع على الاسلام والمسلمين والمناقبات يعني راه يحوس المشاكل. في هذا الحالة نبغيك تتبايع على هو يعرف شو هذا معاه في هذا الحالة نبغيك تتبايع على هو يعرف يا ما حناك حنا جزائريين حنا بلادنا الحشات لنا خطرة يا سي نكاز الحشات لنا خطرة بكري ماشي كون طريقتنا في الجزائر مهبول على الجزائر هكذا كنا خليني نهضر حاشاك خليني نهضر راني عندي بدون فوضى بدون فتنة يعني جاوبني vous êtes l'homme providentiel جاوبني هذا مكان خلاص هذيك تاع l'homme providentiel c'est fini l'Algérie a besoin d'un état de droit l'homme providentiel maintenant ça n'existe pas mais la logique هذه je la suis pas انا l'homme providentiel n'existe pas vous n'avez pas un passif وراك ما عندكش ماضي نضالي وراك. هاد الانسان ما عندهش دوره. درك نعطيها لكم اوفيسيال باللي سو بونوم لا سي ان اسكرو il n'a aucun sou. وجانا خبر عاجل لو باتريوت راهم يخدموا الحمد لله. عندنا خبر عاجل نقوله لكم
il est interdit bancaire en France et en Europe. Interdit bancaire. إلا تعرفوا بالعربية ما نجمش نقولها، c'est-à-dire la banque c'est fini، ما نجمش ما عندهاش الكونت. il est interdit bancaire لخاطر يسالوه دراهم في لا بنك. اللي يبغي يبني المستقبل في البلاد ويجي معايا. نعم نعم بطريقة سلمية بلا فوضى بلا فطنة. بلا فوضى بلا فطنة. انا كنت ناخذ كونسيون يا اخو راقد ناخذ كونسيون ما مرتش روحي باللي كيفاش فطن كاع. باش تبقى حاجة للتاريخ. ماذا لو وضع فيك الشباب الثقة وانقلبت عليها؟ ها؟ سي لطفي يقدر يجاوب؟ لا احنا ماشي سي لطفي، رأيك انت سي زيرو هاك صفر. تبتدي ولا يا رشيد نكاز إلا خلصتها في الدنيا وفي الآخرة إن شاء الله. مارك داير فينا في الجيري قاعد يكتب عليه راك تبادل فينا. ما زال الايام يا الجزائريين ونعاودوا نتلاقاو هنا. والله اسمع والله العظيم تولي تشوف لي زالجيريين تتخبى. اش فهمتني؟ والله تولي تشوف جزائريين تولي تتخبى. والله العظيم. Miley Percocet, big fun. Percocet, yeah. Miley Percocet, big fun. Rep the set, yeah. Gotta rep the set. Gang, gang. Chase a chick, never chase a bitch. Big fun. Mask on,